سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرم لومون كم وترو زي تفرالي سبورتا وحبرة حفيزنا لكم كريمنا لنا لمكتالكم بخبر نقدم ميتين دي لس ليونس بزبل كتصل زصواع حدا كاب ودرات غويا اغرف ناي فرنسا زخونم مقدس ولدو اتبحال ايرترايت اتليت تساتيفاتو نيرام اذا اب نايشن 500 متر اتنطف غالن سيتي كاب عوت نايزي ودر تونيزاويت حيفا تشارتون ناي 17 سكند فللي ترايب دحرام سالساي ترتحيزا ودرا فصيمم تونيزاويت الودو نورماند ما ناي كالاي ترتاز حزت كال تونيزاويت كوينالا ايرتراي تقررماي ناتنائل برهانك ساتفو زغني نسومن مملاتها كايد زغني كرايتورين دوفينه تمال سنبت مغارجو عاتيلم نزا زازاميت مدرخ نيزرلانداوي تقررماي كلب دايلان فار افيد بان قداماي كوينو انسسرعلو رحقات كزازمون كلو نسكلت تقرادمتي ناي سفر ليغانتا تادمم 9 دقيقه 43 كاليتات دحرو ناتنائل برهانم ابل 75 درجه حيزو مودرو زازيمم زي خنبر ابزي نشمون تمدرخات 30 ودر دنماركاوي جاكوم فولسان كاب كلب استانا ب 3 ساعات 44 دقيقه 27 كاليتين غوبل الكوينلم ناتنائل برهان دما ب 1 ساعات 11 دقيقه 47 كاليتات دحرو اب 81 ترتا كركب كيلوم 82 نطبي زنبرو بلجيماي بوت فان ارت دما نقتل ماليا نحلال وسيدوالم امناي منسيات ابتو وهاب ماليا بلجيماي بجورج لامبرخت ناي كلب لوتو سودال ب 3 ساعات 44 دقيقه 44 كاليتات كوننا كلهم نناي عقبت اتوهاب نتبن تطاويت ماليا دما فرنساوي جوليان الا فيليب تعويت لالم ناتنائل دما ابزا ماليا ناي مبل 24 بوتا رخيبم بغانتا درجه كرن كلو استانا ب 92 ساعات 19 دقيقه 24 سكند قدامي تكون كلام كلب كوفيديس دما مبل 18 خوينا ودرا زازيمم مراو قدس ساتفو زولو تور سويز تمالي بناي كالاي مدرخ ودر قاتيلو نيرم ابزناي تمالي ودر تقرادمتي 159 كيلومتر مشفينم نزا مدرخ زي ادما ودغانتو نمرحاوي اسبانيوي لويس ليون سانشيز تعويتلم شدش كاليتا دحرا قصبتا ودر نزكايرت بجله بيتر ساغان كسعران كلهم سالساي دما ماتيو ترينتين ناي كلب ميتشلز كلكون اتيوم مرحوي كابزا جوجلا كيد حره مبل 20 كويني ودر فصيم كساب حجي بمسرت تخايد زلو ناي كلته ودرات مدرخ مرح زلو كاسبر اسكرين كاب كلب كيك سيب كخونن كلهم 1 دقيقه 20 سكند زحره مرحو دما عم 58 تنترتا تسرع يركب اذا ناي لومي ودر كافلما تبغيسا امورتن تزازمت ناي 130 شفنت نيرام امو داتا تقرادمتي بحبار نودروم ابز فصوم دما سلوفاكياوي تقرادماي جرمناويت كلب بورا هامس جروز بيتر ساغان ب3 ساعات 39 دقيقه قداماي كون كلهم ايطالياوي اليا بيباندما كالاي ترتحيزم غزي زي كسر ابال كلب اسانا ايرتراي مرها قدس دما مبر 44 درجه حيز ودرو ام فصمتا ابصيهم بحفشا 3 مدرخاتو اسلاسي لزلو اب تور سويز بيتر ساغان ب7 ساعات 51 دقيقه 31 كاليتات غزي بمولال مرح زليم ابزا ماليا مرحاو دما كاب 58 ናብ 53 ديبلم نناينت في توهاب ماليون بيتر ساغان ابزبانولام نناي منسيات ماليا دنماركاوي كاسبر اسغرين يمرحم مرهاو قدوس كاب 14 نابتاش اي حقيرلم نماليا امبس عقب سويزرلانداوي كلاوديو ايمهوف ب 21 نتبي مرح زلويم بغانتا درجه قدامي تسانوي زلاخت كون كلام كلب اسانا دما ب 1 دقيقه 2 كاليتات تبليصا ابتاش اي ترتا تركب ناي كلت حيل فرس معك انا زلو تورفين صباحون ربعي مدرخو كقصليوم كابزينا قردم مشكلتا كيوصانا تقرادمتي دانييل تخل هيمانوتن تصفم عقبه مريمن مس فرنسايت كلب ذا جراند بريكس دو ماروناج دسمو ودر تساتيفهم ابزور درزي دانييل ابناي غزي ودر عود كون كلهم بحفشا غزي دما كالاي ترتاحيزلهم تصفم دما اب حفشا ودرات شامناي ترتاحيزم ا فيليبينز ابز كايد زلو نايزر ودر ساتف زلو ايرتراين تقرادمتون اتبابعو صيت يمزغبلهم مس كلبهم 711 كليك بمهان زورا دور زلو ناتنائل مبراهتومن دانييل هابت ميكائيل زا نايلومي مدرخ اب كتما ليغابيس انغدت كوينا 176 كيلومتر دما شفينا نيرم تقرادمتي اب ساعه 39 كيلومتر اناغويو نودرو
ውድድሮም ኣብ መፈጸምታ ኣብ ዘብጽሕልዎም ድማ ኣውስትራልያዊ ጆስ ኮይለ ብ4 ሰዓትን 28 ደቂቃን 41 ካሊታትን ቀዳማይ ብምዃን ተዓዊቱላ ምስ ካልእቲ ጉጅለ 32 ካሊታት ትሒሯ ዝመጸት ድማ ኤርትራውያን ተቀዳደምቲ ድማ ናይ ክለብ 7-11 ክሊክ ዝሓዝዎ ደረጃ ምስ ንርኢ ናትናኤል መብራህቶም መበል 28 ክኸውን ከሎ ዳንኤል ሃብተ ሚካኤል ድማ ናይ መበል 31 ተርታ ረኺቦም ኣብዚ ክልተ ተቀዳደምቲ ንውድድሮም ክዛዝሙ ተጸገሙላ ኮይና ዝሓለፈት መድረኽ ኤርትራውያን ተቀዳደምቲ ክምህ ዘይምባሎም ካብ ብዙሓት መወዳድርቶም ናዳርኺቦም ኣለዉ ብሓፈሻ ክረአን ከሎ ናይ ግዜ ማልያ ኔዘርላንዳዊ ጆሮይን ሜጀርስ ናይ ክለብ ታይዋን ኒዮጊ ብ17 ሰዓትን 3 ደቂቃን 19 ካሊታትን መራሕ ዘሎ እዩ ኤርትራዊ ዳንኤል ሃብተ ሚካኤል ድማ ናይ ራብዓይ ቦትኡ ክውሕስን ከሎ ናትናኤል መብራህቶም ድማ ኣብዛ ማልያ ካብ 51 ናብ 48 ምሳል ደይብሎም ኣብ ናይ ነጥቢ እትወሃብ ማልያ ጀርመናዊ ማሪዮ ቦገት ብ35 ነጥቢ ይቕልሳሎም ናትናኤል መብራህቶምን ዳንኤል ሃብተ ሚካኤልን ድማ ናይ 14 ደቂቃን 15 ተርታን ሒዞም ኣለዉ ንናይ መንእስያት እትወሃብ ማልያ ኤርትራዊ ዳንኤል ሃብተ ሚካኤል ብ17 ሰዓትን 5 ደቂቃን 32 ካሊታትን ይመራሓሎም ወዲ ጋንቱ ናትናኤል መብራህቶም ድማ ብ32 ደቂቃን 24 ካሊታትን ተበሊጹ ኣብ መበል 20 ይርከብ ንማልያ ኣንበሳ ዓቅብ ናይ ዝውድድር ፊሊፒናዊ ጆን ማርክስ ቻሚንጎ ብ8 ነጥቢ ወዲዩ ኣሎ ዳንኤል ሃብተ ሚካኤልን ናትናኤል መብራህቶም ድማ ኣብ መበል 34 ተርታ ተሰሪዖም ኣለዉ ብደረጃ ጋንታ ክለብ ቶኪዮ ብ51 ሰዓትን 15 ደቂቃን ኣብ ቅድሚ ዘላ ጋንታ ቱር ዲ ፊሊፒንስ ጽባሕ ብዝካየድ 50 ዛዛም መድረኽ መጋረጁ ቦግዒ ከዓጽዩ حلقة غانتا روما نبر فرانشيسكو توتي دحر 30 عمت كاب زغانتا تقليلو كم ستفانو غليصم زحلف عمت كاب صوتا دحر مفناو كم دايركتور نايتا كلب كسرح صنع توتي مس اسرارحا وننتي كلب روما كسمامع بزي مخالو كفانو سينم كاب زغانتا تقليل رحيق مالت ايكونن مخنياتو بعيني روما اتا زياده اقداس نزلوا ስለዝኾነት ምስ ግዜ ድማ ሮማ ወነንቲ ምስ ተቀይርን አባይ ድማ እምነት ምስ ዝሕድሩን ይምለስ ኸውን ክብል ንሮማ ካብ ምግዳፍ ሞት ይሕሸኒ ነይሩም እንተኾነ አውዕል ዝኣተወለይ መብጽዓን ኣብ ግብሪ ጽንሐን ዘይረኸብ ኮይኖም ከም ሮማኒስታ መጠን ድማ እዛ ጋንታ ኣብ ከምዚ ዘላቶ ደረጃ ክትወርድ ደስ ዘይብለኒ ክብል ናይ 6 ዓመት ውዕሉ ፈሪሙ ዝነበረ ቶቲ ንደገፍቲ ምኽንያት መወሰኒዩ ገሊጹም PSG እሁል ጠለብ ምስ ትረክብ ኣብዚ ክራማት ኔይማር ከተፋንዎ ከም ዘይጽግማ ጋዜጣ ለኤኪፕ ጽሒፋም PSG ኔይማር ኣብ ሜዳ ዝድልዓወት ዘይምምዝጋቡን ካብ ሜዳ ወጻኢ ዘለዎ ዝሰክፍ ኣካይዳ ድማ ብፍላይ ናብ ዝውሳነ ከም ዘብጽሐም ብውሕዱ ነቲ ዘውጻኣቱሉ ገንዘብ ዝመልስ ጠለብ ምስ ዝመጻ ድማ ዓይና ከም ዘይተሓስዩ ተገሊጹ ዘሎም ፕሬዚደንት ናይዛ ክለብ ናሲር አልኸላይፊ ብወገኑ ክጽዕር ንዘይደሊ ካብዛ ጋንታ ንኽወጽእ ማዕጾ ክፈትዩ ክብል ኣፈራሪሕዎም ኣሎም አሰልጣኒ ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ እንተስፉ ፖርቱጋላዊ አጥቃይ ጆ ፌሊክስ ካብ ቤንፊካ ምዕዳግ ምስተጋንታ ድማ ንሓደ ዓመት ብልቃሕ ንምጽንሑ ድሌት ከም ዘለዎ ተገሊጹም ብሉጻት ተጻዋቲ ኣብ መሳርዑ ሒዙ ዘሎ ጓርዲዮላ ኣብዛ ዓመት ነዚ ፖርቱጋላዊ ክኾብ መንሰይ ዝኸውን ቦታ ከም ዘይብሉ ይዝግለጽ እንተኾነ ሎም ዓመት ብውሕዱ 105 ሚሊዮን ፓውንድ ምኽፋል ግን ብተመክሮን ዕድሙን ክበስለሉ ኣብ ዓዱ ከጽንሖዩ ዝደል ዘሎም ፌሊክስ ብአትሌቲኮ ማድሪድ ማንቸስተር ዩናይትድን ጁቬንቱስን ጥቡቅ ዝድለ ዘሎዩ ኢጣሊያዊት ክለብ ናፖሊ ካብ አርሰናል ብልቃሕ ከተጻውቶ ጽንሐት ሓላው ውልዳት ዴቪድ ኦስፒና ብቀዋምነት ከም ዘፈረመቶ አፍሊጣም ምስ ሃገራዊት ጋንታ ኮሎምቢያ ኣብ ውድድር ኮፓ አሜሪካ ዝሳተፍ ዘሎ ኦስፒና ብ4 ሚሊዮን ፓውንድ ፈሪሙ ዘሎም ኣከፋፋሊ ክለብ ባርሴሎና አርቱሮ ቪዳል ካብ ስማ ዘይተገልጸት ቻይናዊት ክለብ ብርብሕ ዝበለ ገንዘብ ንምፍራሙ ጠለብ ከም ዘቀረበሉ ተገሊጹም زحلف عمت مس برشلونة ناي 3 عمت وعل زفرمه ود 31 عمت بيدال مس ممصا هولنداوي فرانك ديونغ بوتو وحسب زي مخانو كسدع كم زخيل يزغلات أرسنال نود 18 عمت تصفو تخلخلاي فرنسايد كلب سانت إيتيان ويليام ساليبا كم زفرمتو يغلص علم أرسنال نزي بمانشستراين كلبات كهدن صنحت تصفو تخلخلاي ناي 5 عمتات وعل كم تقربلو زغمات
ኣብ ውድድራት መኸተ ጉስጢ ማርሻል ኣርት ስዕረት ብዘይ መቕማሱን ብሪጣንያዊ ኮኖር ማግሬገር ዝርከቦም ሓያላን ብምብላፁ ዓለማዊ ኮኸብ ዘበለን ካቢብ ኑርማጎመዶብ ንደጋፊ ባርሴሎና ዝኾነ ህፃን ብደገፍቲ ሪያል ማድሪድ ህብብቲ ዝኾነት ቃል ኣላ ማድሪድ እንተዘይልካ ምሳይ ስእሊ ኣይክትወስድን ኢኻ እናበሎም ብዝዘርግሖ ቪድዮ መዛረቢ ኣርእስቲ ኮይኖም ዕሉል ደጋፊ ሪያል ማድሪድ ምዃኑ ዝንገረሉ ካቢብ ሓደ ካብ ናይ ማርሻል ኣርት ዝበለፁ ስፖርተኛታት ምዃኑ ይፍለጥ። ግጥማት ፕሪምየር ሊግ ንዓመተ 2019-2020 ናይክ ብዘዳልወሉ ፍሊት ኩዕሶ ከም ዝፃወት ተፈሊጥሎም። እዛ ሜሪሊን ተጠሚቓ ዘላ ኩዕሶ ኣዝያ ብልእስን ጎሊሓ ንኽትረአ ድማ ልዑል ጥበብ ዝሓለፋን ኮይና ኣብ ፕሪምየር ሊግ ጥራያ ክትረአ ሪያል ማድሪድ ንፖል ፖግባ ክሳብ 1 ሐምለ ኣብ ዘሎ ግዜ ከተፈርሙ ትጽዕር ምህላዋ ተገሊጾም 1 ሐምለ ማንቸስተር ዩናይትድ ቅድመ ምድላዋታት ጅምረሉ ግዜ ብምዃኑ ናብ መደባቱ ቴክኒካዊ ምቅያራት ክገብር ምዃኑ ዝንገረሉ ዘሎ ዚነዲን ዚዳን ድማ ኣብ ፖል ፖግባ ልዑል ተገዳስነት ኣሕዲሩ ብምህላውን እዩ ሓለፍቲ ሪያል ማድሪድ ቅድሚኡ ንምፍራሙ ብሙሉእ ሓይሎም ዝሰርሑ ዘሎም እንተኾነ ዩናይትድ ነቲ ተጻዋታይ ብቐሊሉ ክትለቆ ብዘይ ምዃና ግን ዋግኡ እንተወሓደ 150 ሚልዮን ፓውንድ ክበጽሕ ይግመት። ዩናይትድ ቦገና ተጻዋታይ ምስ ዝኸይድ ቅያሩ ዝኾነዋ ንፊሊፔ ኮቲኒዮን ኢቫን ራኪቲችን ካብ ባርሴሎና ሓጺያቶም ዘላ ተጻወት እዮም። ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረም ንምክታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን